ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنى داۋاملاشتۇرىمىز. بۈگۈن چىسلاغا 2020-يىل 8-ئاينىڭ 26-كۈنى، ھەپتىگە چارشەنبە ۋەتەنداشىم، ئۇلۇغ كۈنلەر ۋەتەنداشىم، ئۇلۇغ كۈنلەر. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. ۋىزا چەكلىمىسى بويىچە ئېمبارگو يۈرگۈزدى جۇڭگو ئەمەلدارلىرىغا ھەمدە ئۇيغۇرلارغا زىيانكەشلىك قىلغان جۇڭگو ھۆكۈمىتىگە ياردەملەشكەن شىركەتلەرنى قارا تىزىملىككە تىزىملىدى. بۇ يىلنىڭ بېشىدا ئامېرىكىدا قانۇن چىقارغۇچىلار ماقۇللىغان، پىرېزىدېنت ئىمزا قويغان بىر پارچە قانۇن شۇنداق ئېمبارگو قىلىشلارغا يول تۈزلەپ بەرگەن ئىدى. ئۇيغۇر كىشىلىك ھوقۇق سىياسەت قانۇن لايىھەسى كۆزدە تۇتۇۋاتىدۇ. ئىرق يوقىتىش جىنايىتىنى ۋە ياكى ئىنسانىيەتكە قارشى جىنايەت دەپ ئېلان قىلىش بىلەن، جۇڭگو ئەمەلدارلىرىنى ناھايىتى ئاسانلا ئىرق يوقىتىش جىنايىتىنى تەكشۈرۈشكە مەسئۇل خەلقئارا سوتقا يوللاپ بەرگىلى بولىدۇ. بۇ ھۆكۈمەت دەرىجىلىك يوللاپ بېرىش، ۋەتەندىشىم، ئەخمەقلارچە يوللاپ بېرىش ئەمەس. ئامېرىكا ئەمەلدارلىرى مۇنداق كۆرسەتتى: ھېچ بولمىغاندا ئىرق يوقىتىش جىنايىتى ئەۋرىشكىسى ياكى ھازىرقى ئىستراتېگىيەلىك سىياسەتنىڭ بىر قىسمى بولىدۇ. دېمەك، بۇ يەردە دىققەت، ھېچ بولمىغاندا ئىرق يوقىتىش جىنايىتى ئامېرىكا قوشما شتاتلىرىدا ھازىرقى ئىستراتېگىيەلىك سىياسەتنىڭ بىر قىسمى بولىدۇ. بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ سۆزلىرىگە ئاساسلانغاندا، ئىرق يوقىتىش جىنايىتىنى ئادەتتە پۈتۈنلەي ياكى قىسمەن ئېتنىك گۇرۇپپىلارنى يوقىتىشنى ئۆز ئىچىگە ئالىدۇ، دەپ چۈشەندۈرىدۇ. بۇنىڭ ئىچىدە يەنە بىر ئامىل، جۈملىدىن ئېتنىك گۇرۇپپىلار ئىچىدە تۇغۇش ۋە نەسىل قالدۇرۇشنىڭ ئالدىنى ئېلىش تەدبىرلىرىنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. مەسىلەن، تۇغۇتنى چەكلەش، نەسىل قالدۇرۇشنى چەكلەشنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. نۆۋەتتە ئامېرىكا ئەمەلدارلىرىنىڭ ئىرق يوقىتىش ئەۋرىشكىسى جىنايىتىنى قوللىنىشى، قوللانماسلىقى بىلمەي تۇرغان چېغىمىزدا، قوللىنىش ياكى قوللانماسلىقىنى بىلمەي تۇرغان چېغىمىزدا، يەنە قانداق ئىستاتىستىكىلار ۋە كۆرسەتمىلەرنىڭ مەنبىيىگە ئىزدىنىشىمىز كېرەك؟ ئۇلار بۇ ئەۋرىشكىنى ياكى بۇ جىنايەتنى قوللانغاندىمۇ، ئېمبارگو قىلىش مەجبۇرىيىتىدىن باشقا، ئېمبارگو قىلىشنى كۆرۈپ ئۆتتۇق، شۇ مەجبۇرىيىتىدىن باشقا ئامېرىكا قوشما شتاتلىرى يەنە نېمە قىلىش بىلەن خەلقئارا مەجبۇرىيەتنى ئادا قىلىشى كېرەك؟ قالتىس جۈملە، ۋەتەنداش. ئېمبارگو قىلىشتىن باشقا يەنە نېمە قىلىش بىلەن ئامېرىكا قوشما شتاتلىرى خەلقئارا مەجبۇرىيەتنى ئادا قىلىشى كېرەك؟ بۇ نۇقتىنى ھازىر تازا مۇقىملاشتۇرغىلى بولمايۋاتىدۇ، لېكىن مەسىلە مۇھاكىمە قىلىنىۋاتىدۇ. ساڭا ئېلىپ كەلگەن خەۋەر ئەمەس، دەيدۇ ۋول كوچىسى گېزىتى. ئۇزۇن يېزىلغان ئۆزىگە خاس بىر خەۋەردۇر، دەيدۇ ۋول كوچىسى تېلېۋىزىيەسى. 2020-يىل 8-ئاينىڭ 25-كۈنى. ئەمدىلىكتە يەنە بىر ماۋزۇ، ۋەتەنداش. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرى مارك ئەسپېر مۇنداق كۆرسەتتى: بەش بۇرجەكلىك بىنا جۇڭگو ئۈچۈن تەييارلىق قىلىپ بولدى. ماۋزۇلۇق خەۋەر 8-ئاينىڭ 26-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دۆلەت مۇداپىئە مىنىستىرى مارك ئەسپېر 8-ئاينىڭ 24-كۈنى ۋول كوچىسى گېزىتىدە بەش بۇرجەكلىك بىنا جۇڭگو ئۈچۈن تەييارلىنىپ بولدى ماۋزۇلۇق ماقالە ئېلان قىلىپ، مۇنداق كۆرسەتتى. ئازادلىق ئارمىيەنىڭ تەھدىتىنى مۇھاكىمە قىلىپ، ئۈچ تۈرلۈك تەدبىر ئوتتۇرىغا قويدۇق. ئىتتىپاقداش دۆلەتلەر بىلەن ۋە شېرىكلەر بىلەن ھەمكارلىشىپ، جۇڭگونىڭ زورىۋاللىقىغا ئورتاق تاقابىل تۇرۇش. بارلىق دۆلەتلەرنىڭ ئىگىلىك ھوقۇقىنى قوللاش، ئەركىنلىك ۋە ئېچىۋېتىلگەن خەلقئارا سىستېمىنى قوللاش. ئەسپېر مۇنداق كۆرسەتتى: ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مۇداپىئە مىنىستىرى مارك ئەسپېر مۇنداق كۆرسەتتى: نۆۋەتتىكى دەۋر ئەركىن، ئېچىۋېتىلگەن خەلقئارا سىستېما بىلەن بېيجىڭ تەشەببۇس قىلىۋاتقان مۇستەبىتىزم ئوتتۇرىسىدا يەر شارى خاراكتېرلىك رىقابەتلىشىدىغان يېڭى بىر دەۋردۇر. جۇڭگو رەھبەرلىرى ئارمىيەسى ئۆزىنىڭ مەقسىتىنى ئىشقا ئاشۇرىدىغان يادرولۇق كۈچ دەپ ھېسابلايدۇ. بۇ نىشاندا مۇھىم مەسىلە خەلقئارا تەرتىپ يارىتىش، پۈتۈن يەر شارى ئېتىراپ قىلغان پىرىنسىپنى بۇزۇپ تاشلاشتىن ئىبارەت. كومپارتىيەنىڭ غەرىزى. مارك ئەسپېر مۇنداق كۆرسەتتى، دۆلەت مۇداپىئە مىنىستىرى مارك ئەسپېر مۇنداق كۆرسەتتى: جۇڭگونىڭ بۇ ھەرىكەتلىرى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنى جاۋاب قايتۇرۇشقا ۋە دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيەلىك دوكلاتىنىڭ مەزمۇنلىرىنى ئىشقا ئاشۇرۇشقا تۈرتكە بولدى. دېمەك، جۇڭگونىڭ بۇ خام خىياللىرى خەلقئارا تەرتىپنى بۇزۇش، ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكىنىڭ دۆلەت مۇداپىئە ئىستراتېگىيەلىك دوكلاتىنى ۋە ئۇنىڭ مەزمۇنلىرىنى ئىجرا قىلىشقا تۈرتكە بولدى. دىققەت، ۋەتەنداش، دىققەت! ھەيدەكچىلىك قىلدى. ئەسپېر، دۆلەت مۇداپىئە مىنىستىرى ئەسپېر ئوتتۇرىغا قويغان ئۈچ تەدبىر مۇنداق. ئاۋۋال، جۇڭگو بىلەن ئۇزۇن مۇددەتلىك رىقابەتلىشىمىز. ئامېرىكا دېڭىز، قۇرۇقلۇق، ھاۋا ۋە ئالەم بوشلۇقى ئىنتېرنېت ماكانىدا رىقابەتتە ئالدىنقى قاتاردا يېتەكچى ئورۇندا تۇرۇپ، تەھدىت سېلىپ، غەلىبە قىلىدىغان قوراللىق كۈچكە ئېھتىياجلىق. ئۇنىڭدىن قالسا، ئىتتىپاقداشلار ۋە شېرىكلىرىمىز بىلەن ئىنتېرنېتنى كېڭەيتىشكە ئېھتىياجلىق. ئامېرىكا شېرىكلىرى بىلەن بولغان ھەمكارلىقنى كۈچەيتىشكە ئېھتىياجلىق. ئاخىرىدا مارك ئەسپېر ھەر قايسى دۆلەتلەرنىڭ ئازادلىق ئارمىيە بىلەن بولغان مۇناسىۋەتلىرىنى تەكشۈرۈش ۋە ئازايتىشقا ھەيدەكچىلىك قىلدى. دۆلەت مۇداپىئە مىنىستىرى مارك ئەسپېر ئەركىنلىك، كىشىلىك ھوقۇققا ئېتىبار بېرىدىغان دۆلەتلەر ئىتتىپاقلىشىپ، ئازادلىق ئارمىيە ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەتلەرگە تاجاۋۇز قىلىپ، مەجبۇرلاش خاراكتېرلىك رول ئوينىشىغا قارشى تۇرۇشقا چاقىرىق قىلدى. رول ئوينىشىغا قارشى تۇرۇشقا چاقىرىق قىلدى. ئۇنىڭدىن قالسا، ئىتتىپاقداشلار ۋە شېرىكلىرىمىز بىلەن ئېتىبار بېرىدىغان دۆلەتلەر بىلەن ئىتتىپاقلىشىپ، ئازادلىق ئارمىيە ۋە جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئىگىلىك ھوقۇقلۇق دۆلەتلەرگە تاجاۋۇز قىلىپ، مەجبۇرلاش خاراكتېرلىك رول ئوينىشىغا قارشى تۇرۇشقا چاقىرىق قىلدى. تۈگەپتىكەن، مەن يەنە داۋامى بارمۇ دەپ ئىزدەپتىمەن، ۋەتەنداشلار. مانا بۇ لېكسىيە مۇشۇ يەردە ئاخىرلاشتى. بۇنىڭ ماۋزۇسىنى بېشىدا يەنە بىر ئوقۇۋېتەي، ۋەتەندىشىم. تۇيۇقسىز تارقالغان خەۋەر. ئامېرىكا جۇڭگو دائىرىلىرى ئىنسانىيەتكە قارشى جىنايەت سادىر قىلدى دەپ جاكارلاشنى ئويلىشىۋاتىدۇ. ئىرق يوقىتىش دەپ بېكىتىدۇ. ئەڭ يۈكسەك تاللاش بولغاندا ھەربىي كۈچ بىلەن ئارىلىشىدۇ. ئېسىڭىزدە بولسۇن، ۋەتەنداش، ئەڭ يۈكسەك تاللاش بولغاندا ھەربىي كۈچ بىلەن ئارىلىشىدۇ.